جيڪو انسان پيار ڪري نه، جيڪو انسان محبت ڪري نه ته ان کي تڪليفون نه ڏبيون. ها؟ جيڪڏهن تون ان کي تڪليفون ڏيندين نه، آخر اهو تو مان بيزار ٿي ويندو. هڪڙي ڳالهه ياد رکجي، الله جي واسطي منهنجي اندر ۾ جيستاڻي تنهنجي لاء محبت آهي نه، مون کي تڪليفون نه ڏي. جيڪڏهن تڪليفون ڏئي ٿو نه ته اها ڳالهه به واضح ڪر، تڏهن مان تنهنجي تڪليف ۾ خوش ٿيندم. هروڀرو ڪا ڳالهه به نه هجي، تون مون سان هروڀرو جهيڙو ڪري ته مان ڇا سمجهان؟ تون مون مان بيزار آهين. مان مڃان ٿو ڪن جا اهڙا نخرا به هوندا آهن، نه ڳالهه نه ڪا وجهه، هروڀرو به پنهنجي ناراضگي ڏيکاريندا آهن، نخرا ڏيکاريندا آهن. بهرحال منهنجي چوڻ جو مقصد اهو آهي تنهنجو جيڪو نخرو آهي نه، نخرو عجيب قسم جو آهي. رب جي واسطي منهنجي اندر کي جيڪڏهن تڪليف ٿو ڏئي ته اها ڳالهه ڪر، باقي جيڪڏهن ڌڪارڻ جي لاء سوچي ويٺو آهيان ته ٿورو وقت اڃا مون کي هلڻ ڏي، جيستاڻي منهنجي اندر ۾ محبت تنهنجي لاء آهي نه، مون کي هلڻ ڏي. هڪ ڏينهن ايندو، رب جي عزت جو قسم توکان مان ائين ڌار ٿي ويندم ڄڻ تنهنجو منهنجو ڪو قصو ئي ڪونه هيو. واعدو آهي منهنجو توسان. باقي جيستاڻي منهنجي اندر ۾ تنهنجي لاء محبت آهي، مون کي هلڻ ڏي. جيڪڏهن ڌڪارين ٿو ته ياد رکجانء، اهي تڪليفيون، اهي تنهنجا رويا، اهي تنهنجا لهجا مان پنهنجي اندر ۾ دفن ڪندم. وري هڪ وقت ايندو جو تنهنجو ته پيٽ ڀرجي ويندو. بعد ۾ مون ڏي ئي واپس ليئا پائي ڏسندي، شايد ان ٽيم متان مان چينج هجان. مون کي معاف ڪجانء.